شاندك خلق عفرين الأوفيسا بارتيا ديمقراطا كردستان سوريا بيدا كسل هوليري بجيجري سروك ائتلافان اجتماعيات دجبريا سوريا رجفيان جينيزيك و آزار و إيشا عفرينيان جهاند. شاندك جي خلق عفرين روجاواي كردستان بجيجري سروك ائتلافان اجتماعي یا دجبريا سوريا رجفيان جیگر سروک ائتلاف نشتیمانی یا دشبریا سوریه و هروها اندام مکتب سیاسی پارتی دموکرات کردستان سوریه پدکسه دکتر عبدالحکیم بشار جنزیک و شاندا خلق عفرین گهدار کر و آرمانجا سردان شاندا ائتلاف نشتیمانی یا دشبریا سوریه یا بری هفته که جبو هریما کردستان زلال کر و دا خوازنامه و شانده جی ورگرد. سردانا سروکی کوالسیونه نصر حريري بو هرمي كردستان هنا قالك راست بو نراستي هاتن قوتن دكتور حكيم نزيكا ناف دستويد ناف هفيري ائتلاف دايج جيجري سلوكا وجيبر برسارياتي ما خواست راست بخلق عفرين الروني سردانك ايجابي بو ديدا گفتگو بو ديالوگ بو عفرين اتشتكي بو بيش نب ديالوگي بي عفرين نازي فرش خلق عفرين الرا ما سيتشت بنصر حريري ربح سكر ياك فقرا امن واستقراري اشتي واراميه عوده الامن والاستقرار ما بعربي جير واضح دو فقرا خلق عفرين تشين الهندر عفرين هندر سوريا وقت نازح تشي بنابر درول تركيا فلان سي وقرا انجمن اجتماعيه كردي وقرا عفرين اندامکی جشان داخل که عفرین ج کردستان 24 بحثا ناواروکال درخستان و جیوینید که مدي بري في شاندك ائتلاف بسلوكاتيا نصر الحريري سلوك ائتلاف زيارة هريما كردستان كر القلوي طبعا الدكتور عبد الحكيم جيجري سلوكي ائتلافه هاتن باندورك باش ورسر عفرينيا جو هوا هاتن الجل جناب السروق رونشتن جناب السروق جي في وقت دا سر استان ناف دولتي والهريمي برولك خاهيا خاجي جناب السروق وكولي ورگر كرديه جم هنگ عفرینی باندورن باشه بینگو پیش روز گاون باش ورناویتن سر او تندو توجه سر خلقی عفرین تن طبعا ما خواستش دکتور حکیم شمارا شروع بک هنگ گاون چی گاوات هاویتن پروگرام چیه که خلقی عفرین آماده براستی و حریری گوتی انو خلق وگره شان داخل که عفرین ج کسایت و اندام پارتیان و کسایت سربخوا و روشنبیر و هنرمند پیک دهات و جنیزک و داخواز و ایشا عفرین گوهاندن جیگر سروک ائتلاف اجتماعی یا دجبری سوریه زردشت همه کردستان 24 هولر